यह ढेर सारी दुआएं नवाजते हैं और अकेली ऐसी जनाब कर्सी के अल्लाह पाक के इन्हें सलामत रखे और तौफीक दे रहे कि जनाब साढ़े नाल इंडिया चलते रहे तशरीफ ले आए जनाब मां एक शाम पूर नौजवान लिखारी तालियां नाल जनाब इस्तकबाल أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سب تو پہلے میں جناب رائے حجی محمد حیات بھٹی صاحب انہاں دا شکر گزار ہاں کہ انہاں دی ذیل صدارت وچ یہ مشاعرہ ہو رہا اور اس تو بڑی خوش نصیبی ہے اور باقی تمام شاعر جناب زور نیسم صاحب بھائی نیاز صاحب ثاقب گولڈی صاحب بھائی حمدان اور باقی جتنے شعرا کرام ہیں جنہاں دے نام میں نہ جانتا سارے کا بہت شکریہ کہ وہ مشاعرے میں تشریف لے آئے اس تو بعد جناب ماہ حسین پور صاحب ماہ سہیل پور صاحب اور چوہدری ریاض دگل صاحب اور تمام سارے مہمان جڑے تشریف لے آئے میرا مطلب دل دیا تھا گہرائی کو شکریہ ادا کرتا اور سب تو پہلے ایک شعر اللہ رب العزت دی بارگاہ دے وچ پیش کرنا توجہ کرو کہ لکھا ہم خدا تیری سونا جگ بنایا لکھا ہم خدا تیری سونا جگ بنایا خوشیاں خواباں پھلاں باغاں سبزے نال سجایا اور علی صاحب کے آپے دیویں درد دلاں آپے دیویں درد دلاں نو آپے کرے دواں عشق حسن دی کھیڑ بنا کے خوب جہان لگایا اور دے قطرہ درداں والا منگے نشان دعاں واسطہ تینو پاک نبی دا کر منظور خدایا بہت مہربانی بہت شکریہ اور ایک شعر اردو دا کہ لگا کے نعرہ واہ حسین واہ کا حلال ذاتو لگا کے نعرہ واہ حسین واہ کا حلال ذاتو نے حرام کر دیا جینا حرام ذاتو مہربانی بہت شکریہ بہت مہربانی جناب بھائی آج کی فرمائش نے کہ لگا کے نعرہ واہ حسین واہ کا حلال ذاتوں نے لگا کے نعرہ واہ حسین واہ کا حلال ذاتوں نے حرام کر دیا جینا حرام ذاتوں کا مہربانی جناب بہت شکریہ بہت مہربانی اور ایک شعر حاجی محمد حیات بھٹی صاحب ساڈے استاد بزرگ شاعر ہیں انہاں دی قدماں وچ ایک شعر رکھتا کہ استاد جی شانہ حسن ذوق دی خیر ہوئی شانہ حسن ذوق دی خیر ہوئی منہ پھیر توجہ چاہی دی اج اپنی سان شان ایک شاعر کو سو شیر توجہ چاہی دی اور انشان اساڈی ہستی نو اتشان اساڈی ہستی نو نہیں دیر توجہ چاہی دی ساڈے کٹے پھٹے لفظاں نو کچھ دیر توجہ چاہی دی بہت مہربانی بہت شکریہ کہ بھاوی ہر دروازہ بند دستا جناب زبور میسم صاحب بھاوی ہر دروازہ بند دستا اتشام امید ختم کوئی نہیں ہکا لگنے دی تقریب سوا باقی کہہ شہداوی ہم کوئی نہیں اور جس دی تو ساتھے جس دی تو ساتھے بھاوی ہر دروازہ بند دستا اتشام امید ختم کوئی نہیں ہکا لگنے دی تقریب سوا باقی کہہ شہداوی ہم کوئی نہیں اور جس دی تو ساتھے غربت کو ریا سر تے کہن بھرم کوئی نہیں اس دی تو ساڑے لگنے انو تنقید تو وکرا کم کوئی نہیں بہت مہربانی بہت شکریہ اور حاجی صاحب میرے ٹلن دی دیر آئی لگنے انی حد و چھوڑ سہارے دیتے میرے ٹلن دی دیر آئی لگنے انی حد و چھوڑ سہارے دیتے نہیں معاف تھیاں بھاوی غلطیاں دے جرمانے سارے دیتے اور اصلا آپ تو آپ زمانے تھے
اتشام خسارے دیتے ایک بار محبت توڑی آئی ساری عمر کفارے دیتے بہت مہربانی بہت شکریہ بہت مہربانی جناب کہ میرے ڈلن کی دیر آئی لگنے ہم ہی کچھ اور سہارے دیتے میرے ڈلن کی دیر آئی لگنے ہم ہی ہر کچھ اور سہارے دیتے نہیں معاف تھیاں بامی غلطیاں دے جرمانے سارے دیتے اور اسا آپ کو آپ زمانے دے اتشام خسارے دیتے ایک بار محبت توڑی آئی ساری عمر کفارے دیتے بہت مہربانی بہت شکریہ اور حاجی یار بٹی صاحب کی نظر میں نشیر ہے کہ روز رکھ کے سجن خاموشیاں دے مندہ اونچو بول نہ سکے روز رکھ کے سجن خاموشیاں دے مندہ اونچو بول نہ سکے کیتے سیدے روز عبادت وچ احتشام خدا دے اگے اور دہی مندڑے ویکھ کے وقت پرست آئی صاحب دہی مندڑے ویکھ کے وقت پرست بھج پچھلی پیری وگے اسا ضبط یار اخیر کیتی کم ضبط جھٹ نہیں تک بہت مہربانی بہت شکریہ سہیل پور صاحب بھائی افضل بہت مہربانی بہت شکریہ جی بہت مہربانی ایسا بہت شکریہ بھائی مدر بلال میں ہیلے کیتے قربت دے ہو دوریاں پیدا دیں میں ہیلے کیتے قربت دے ہو دوریاں پیدا دیں ہر دھرمیاں دل میں چاہے تے کر زخم علیحدہ دیں اور نہ شکریہ پیار دے بدلے گھت زور پکیدہ گئی ہاں اتشام میری قربانیاں بھی افسوس دے پیدا گئی ہیں بہت مہربانی بہت شکریہ اور جناب مرک زمود بھی سب صاحب مرک بھائی مزر بلال صاحب گاڑی نظر ایک شیرے کہ سجنہ تے ماڑے ڈنگ تک کے کدی پھیر نگاہ ہی نہیں میں دی سجنہ تے ماڑے ڈنگ تک کے کدی پھیر نگاہ ہی نہیں میں دی جڑی مخلص پنتے قیم ہوئے وہ سنگت کرائی نہیں رہتی اور ایک شام بیماری لالچ دی کدی نال دوائی نہیں رہتی اودی اکھ بھوکا دولت دی جڑی مردیاں دائی نہیں رہتی بہت مہربانی بہت شکریہ اور علی یا بھٹی صاحب ایک اقامت دی بہت مہربانی ایک اقامت پسند بندی دی آواز ہے کہ اس انٹرنیٹ دی دنیا وچ ساڈے کچھ نہیں پیا پلے اس انٹرنیٹ دی دنیا وچ ساڈے کچھ نہیں پیا پلے بھاوے چل تو ہو کے آ گئے انسان بندے لگدن جھلے اور مجبوریاں دے طوفان دے وچ انتشام نہیں لگے تلے اصل لوگ پرانے ویلے دے اس دور وچ ذہن نہیں رہندے بہت مہربانی بہت شکریہ اور ایک لگدے ہوا کیا بھائی بدل بیدار کہ نہ کر اعتبار بے لجیاں تے اگے کیڑی سٹ کر گئے نہیں بھائی صاحب کافی ہے نہ کر اعتبار بے لجیاں تے اگے کیڑی سٹ کر گئے نہیں تے ایو کو کر گیا وقت دے وچ کچھ قیمتی جھٹ کر گئے نہیں اور تے چھوڑ کے مار کے شام دا چند نوے دل وچ پھٹ کر گئے نہیں ہائے ٹوٹا سنگت وچ آ کر کے چنگا کیتا نے بچ کر گئے نہیں بہت مہربانی بہت شکریہ اور بڑی پیاس ہے دینو سنتا دی خوب پیار دے کھٹنے پے بہت مہربانی آج برا کے بڑی پیاس ہے دینو سنتا دی خوب پیار دے کھٹنے پے گئے نہ نفس آمین آمین آلے ہر ویلے رکھنے پے گئے اور اتشام کسے دی یاد دے وچ سارے سانگے سکڑے پہ گئے بالی بیرا آن بڑائی اکھ تے نیندر دی جگہ تے کڑے پہ گئے بہت مہربانی بہت شکریہ بہت مہربانی علی صاحب ہکا موسم ٹکیا نہیں رہا بھائی چودھری دگل صاحب ہکا موسم ٹکیا نہیں رہنا آسار بہار دے ول پوسن کدی ہاں دی دھوپ بھی ہٹ پئی سی کدی اٹھے ہوئے ساون ول پوسن اور کدی نکھڑے سجن زمانے دے وقت سنگت پرانی چ رل پوسن اور ایک شام دے گھر دے مس میں اوے دی ہند دی جت دا مر پوسن بہت مہربانی بہت شکریہ اور علی صاحب بھائی میرے استاد عاشق رائے صاحب کہ ساڈے نرم مزاج تو واقف بندے آ ساڈی چپ دے فائدے چاہے ساڈے نرم مزاج تو واقف بندے آ ساڈی چپ دے فائدے چاہے پے بریشال میری ناکامیاں دے
کسے شوق دے نال سنائے پے اور ایک شام جنا سانو بیٹھے ہوئے ساری زندگی تاک بنائے پے اسا وقت بھی چین سکون اپنے ان اپنے آکار لٹائے پے اور دو شعر اور ایک نظم سنا کی جانا چاہنا کہ بڑے بڑے بندے نال ہوتا رہتا کہ سنتا احتشام بٹے لیا ہن ہے ازل تو سلسلہ جاری بھائی بدار سنتا احتشام بٹے لیا ہن ہے ازل تو سلسلہ جاری ہکے بشر دنال نے بیندے ہن بندے کھٹ مت زندگی ساری اور سب صدمہ واقعی پہنچے ہے بھائی میسان سب صدمہ واقعی پہنچے ہے تو ہم رخصت کرتے ہماری افسوس بندے ڈھونڈے نے سب چھوڑ کے غیر میاری بہت مہربانی بہت شکریہ اور میرے جی بھائی زمور میسم صاحب دے فرمائش نے دوبارہ شعر پڑھتا کہ سنتا ایک شام بٹی دیا ہے اے ازل تو سلسلہ جاری ہکے بچر دے نال نے بہندے ہیں بندے گھٹ مت زندگی ساری اور سب صدمہ واقعی پہنچے ہیں تو رخصت کر دیا ہماری افسوس بندے ڈھونڈے نے سب چھوڑ کے غیر میاری اور ایسا کہ میرے بخت تو این اروج دے وچ جدا ایک دم نظر آ گیا میرے بخت تو این اروج دے وچ بھائی بدل کہ میرے بخت تو این اروج دے وچ جدا ایک دم نظر آ گیا مضبوط دیواراں سنگت دیاں اٹھ پیر شام نہ دگیاں اور اس وقت زبان وچ نام میرے ان سجنا کی ٹھگیاں گھر بار کجا وچ کارن نہیں مڑ پوریاں آ نہ سکیاں بہت مہربانی بہت شکریہ اور ایک شعر اس کو بعد آخری نظم تے میں یاد اچھا سا کہ ایک لگنے نہ کیا بڑا تاو کرے نا یا صاحب اور کیا بھائی انہاں نال نہ کھن جے نہ کھن کھن کے پورا شہر ڈرایا ہوئے انہاں نال نہ کھن جنہ کھن کھن کے پورا شہر ڈرایا ہوئے اور گھر بار لٹا کے لگنے اتے چھڑا نام بچایا ہوئے اور سب تو ایک شام تتا ازما اور کسے نام ازمایا ہوئے اور ان موت کو کون ڈرا سکتا جے ہجر بچایا ہوئے آخری نظم جی بھائی عمر کہ انہاں نال نہ کھن جنہ کھن کھن کے پورا شہر ڈرایا ہوئے گھر بار لٹا کے لگنے اتے چھڑا نام بچایا ہوئے اور سب تو احتشام تتا ازما کسے نہ ازمایا ہوئے اور ان موت کو کون ڈرا سکتا جہ ہجر بچایا ہوئے ایک آخری نظم اس کو بعد اجازت آج صاحب اے داڑی نظر پوری نظم کر رہا کہ قلم چاہ کے لکھتا ہاں وقت آنے ویلے قلم چاہ کے لکھتا ہاں وقت آنے ویلے او سنتا دے روپ وچ وفادار چیلے تعمیل کرتے ہن ہم راز حتمی میرے منہ چ نکلے ہوئے الفاظ حتمی مینو کڈ بڑی بے اصولی ادھر ہا مینو کڈ بڑی بے اصولی ادھر ہا گناہ میری حکم عدولی ادھر ہا ہمدرد کرا ادھر میں چاہا کھا ہا دینوں بھی راہ دے بھائی بھی سم ادھر میں چاہا کھا ہا دینوں بھی راہ دے تفورن منندے سجن با جما دے اور اگلے ٹائم آ گیا مگر مقدرہ نسارا کمال ہے بھائی صاحب مگر مقدرہ نسارا کمال ہے او نشکر فقط میرے بختہ دنال آئے اوہ ایک شام زبانہ چھ گریا اونا صاحبانہ دی نظرہ چھ گریا مفاتی بہت مہربانی شیر پور صاحب مفاتی تعلق تباہ کر کے ٹر گئے مفاتی تعلق تباہ کر کے ٹر گئے بڑی جلدی رستے جدا کر کے ٹر گئے میں ہاں جنہ کان ہر میرے کھٹی میں ہاں جنہ کان ہر میرے کھٹی وہ آسم جیون دن سلامہ دی چٹی جنہ دے سبب ہویا خاصا تو آمہ انہاں لو ککر آج میں کون ہے نشامہ ایک آخری شعر ہے آئی صاحب دن اگر کرن لگا ہو آئی صاحب دن اگر ایک شعر کرن لگا کہ بے لوس غلامیاں کیتیاں دا نہیں ہے جب جوان تو ملیا بے لوس غلامیاں کیتیاں دا نہیں اجر جہان تو ملیا
اتشام زمین تے رل گئے ہا نہیں جوڑ اسمان تو ملیا اور رل گئے نو آخر صبراں دا یہ سبب قرآن تو ملیا جنوں لگدے خوبی سچ گئے ہن کو تخت کے نام تو ملیا